كل البشر يوم القيامة يقولوا نفسي نفسي، إلا محمد صلى الله عليه وسلم يقول أمتي أمتي. فيقول الله سبحانه وتعالى: أخرجوا من النار من كان في قلبه مثقال شعيرة من إيمان. فتخرج أفواج. فأعود مرة أخرى إلى الله سبحانه وتعالى وأسجد وأطيل السجود. فيقول الله سبحانه وتعالى: ارفع رأسك يا محمد وسل تعطى واشفع تشفع. فيقول: أمتي أمتي يا الله. فيقول الله: أخرجوا منها من كان في قلبه مثقال خردل من إيمان. فتخرج أفواج. فيعود صلى الله عليه وسلم ويسجد ويقول الله سبحانه وتعالى له: ارفع رأسك يا محمد وسل تعطى واشفع تشفع. فيقول: أمتي أمتي يا الله. فيقول: أخرجوا منها من كان في قلبه مثقال ذرة من إيمان. تعرفين إيش يعني الذرة؟ يعني لو نملة ماشية وما دعستها رحمة بها، هذه ذرة تشفع لك يوم القيامة. ثم يقول هنا الشاهد في القصة، وهذه آخرة، وهذا في البخاري: فأعود فأسجد وأطيل السجود. فيقول الله سبحانه وتعالى: ارفع رأسك يا محمد وسل تعطى واشفع تشفع. فيقول في المرة الرابعة صلى الله عليه وسلم: يا الله ائذن لي في من قال لا إله إلا الله. يعني وإن لم يكن من أمتي، بس وحدك.